صدر ءِ ماڑی ءَ مسلم لیگ نون ءِ سینیٹر اسحاق ڈار ءَ بنجاہی وزیر ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ اسحاق ڈار سوگند داتگ۔ اسحاق ڈار چارمی ہزانگ وزیر ایں، گوستگیں روچ ءَ آئی ءَ سینیٹر ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ منی اولی ترجیح کرنسی ءُ دومی گران نہادی ءَ کنٹرول کنگ ایں۔ گوستگیں سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ پاکستان 30 سال پشت ءَ شتگ۔ جوانیں معاشی پالیسیانی سبب ءَ ما گوست ءَ ہم ڈالر کنٹرول کتگ۔ مفتاح اسماعیل مئے معاشی ٹیم ءِ بہر ایں۔ مفتاح اسماعیل ءَ پاکستان دیوالیہ بوہگ ءَ رکینتگ۔ ملک ءَ یکشل ءَ گران بوھوکیں ڈالر ءِ نہاد ءَ کمی آہان ایں۔ کلدار ءِ قدر یکشل ءَ گیش بوہان ایں۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر دگہ 2 کلدار ءُ 41 پیسہ کم بوتگ۔ 1 ڈالر 231 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں چار روچانی نیام ءَ ڈالر ءِ نہاداں 8 کلدار ءِ کمی بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ آڈیو لیکس ءِ معاملہ ءُ ہار ءِ جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ سینیٹر اسحاق ڈار ءِ بنجاہی وزیر ءِ بستار ءَ سوگند ورگ ءَ پد صدر مملکت ءِ گوں مزن وزیر ءَ گند ءُ نند بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ نوکیں آرمی چیف ءِ تعیناتی ءِ فیصلہ ءَ مزن وزیر کنت، معیشت ءِ بحالی ءِ واستہ ترندیں فیصلہ کنگ کپتگ۔ ہندوستان ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءِ واستہ پیشکش نہ کتگ، ما ہم چہ ہندوستان ءَ ہچ وڑیں کمک نہ لوٹیں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون اسحاق ڈار آمدن ءَ گیش مڈیانی نیب ریفرنس ءِ احتساب آمید گس ءَ پیش بوتگ۔ آمید گس ءَ اسحاق ڈار ءِ درخواست ءِ سرا نیب ءَ نوٹس داتگ۔ اسحاق ڈار اسلام آباد ءِ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءِ دیما پیش بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں ادارہانی ہواری ءَ کار کنگ ءِ واہشمند ایں، سرکار ءَ گوں گپ ءُ تران کنگ ءَ تیار ایں، گوں اسٹیبلشمنٹ ءَ دگہ دژمنی نیست، اسٹیبلشمنٹ ءِ واستہ گچین کاری کنائینگ المی ایں۔ ڈیرہ بگٹی ءَ ملیریا ءِ نادراہی مزنیں کساسے ءَ شنگ ایں۔ ڈیرہ بگٹی ءَ ملیریا ءِ سبب ءَ نو مردم بیران بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچ اے وہد ءَ ملیریا ءِ سبب ءَ اثرمند ایں۔ ڈیرہ بگٹی ءِ اسپتال ءَ جوانیں آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہانی جنجال دوسری بوتگ اَنت۔ سانگڑ ءِ دمگ واصف ٹاؤن گوستگیں 2 ماہ ءَ زیر آپ، انتظامیہ ءِ نیمگ ءَ آپانی کشگ ءِ واستہ ہچ وڑیں انتظامات کنگ نہ بوتگ۔ آپ جم بوگ ءِ سبب ءَ دمگ ءِ مردم جنجالانی آماچ اَنت۔ دمگ ءَ وڑ وڑیں نادراہانی شنگ بوان اَنت۔ سکر ءَ ہور ءُ ہاراں مزنیں کساسے ءَ تباہی۔ سکر ءُ آئی ءِ کش ءُ گوراں ہورانی سبب ءَ لکاں ایکڑ کشت ءُ کشاری زمین تاوان رستگ۔ ہزارانی حساب کہول ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ کمک ءِ راہچار اَنت۔ انٹرنیٹ ءُ نوکیں ٹیکنالوجی ءِ تیز رفتاری ءِ سبب ءَ ڈاکخانہ ءِ نظام ءِ سرا بدیں اثر کپتگ۔ یک وہدے ہمک شہر ءِ کوچگ ءَ مہلوک ءَ ڈاک دیم داتگ۔ ڈاک ءِ آ دور ءِ موثر ترندیں نظامے بوتگ۔ حیدرآباد ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، وردنانی چیزانی آزمان ءِ سرا۔ مرگ ءِ گوشت ءِ نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک وردنی چیز مئے دست رس ءَ ڈن اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ نہادانی گرودار کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ سندھ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ وردنی چیزانی نہاد ہم دوسری بوتگ۔ وردنی چیز لس مہلوک ءِ دست رس ءَ ڈن اِنت۔ سندھ سرکار ءَ سیرے آرت 65 کلدار ءَ بہا کنگ ءِ جار جتگ، بلے سیرے آرت ءِ نہاد 120 کلدار اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ آڈیو لیکس ءَ پد مزن وزیر ءَ کس گند ءُ نند ءَ نئیت۔ آڈیو لیکس ارزشت داریں جیڑہ ئے، اے سیکورٹی لیپس ءَ آڈیو لیکس ءِ نوٹس زرتگ۔ اے درگت ءَ کمیٹی جوڑ کنگ بوتگ۔ کمیٹی پٹ ءُ پول کنت، معاملہ ءَ دیما کاریت۔ مریم نواز ءَ وتی زامات ءِ واستہ سفارش نہ کتگ۔ مریم نواز منی گوما گپ ءَ نہ کتگ۔ ڈاکٹر توقیر ءَ منی گوما گپ کتگ۔ آڈیو لیکس ءِ معاملہ مہلوک ءِ دیما ایر کنگ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ امیت کنیں کہ اسحاق ڈار ملک ءَ چہ معاشی جنجال ءَ کشیت۔ اسحاق ڈار ءَ وتی اگدہ ءِ سوگند چست کتگ، ما آئی ءَ وش اتک کنیں۔ اسحاق ڈار ملک ءِ خدمات ءَ جوانیں وڑی ءَ کنت۔ اپوزیشن لیڈر ءَ جذبات بازیں گپ گوشتگ، بلے گوستگیں سرکار ءَ عارف علوی ءُ عمران خان ہم اشتہاری بوتگ انت۔ ذاتی پسند ءُ ناپسند ءِ بنیاد ءَ سینیٹ ہالیگ بوتگ نہ کنت۔ سینیٹ ءِ اپوزیشن لیڈر وسیم شہزاد ءَ گوشتگ کہ اسحاق ڈار ءَ ملک ءِ معیشت پیسرا تباہ کتگ، آ واتر آرگ بوتگ۔ آ 2018 ءَ سینیٹ ءَ جوڑ کنگ بوتگ ءُ در ملک ءَ جستگ۔ آ آمیدگس ءَ لوٹائینتگ، بلے مزن وزیر ءِ گراپ نلدن ءَ شتگ۔ گوستگیں 4 سال ءَ آئی ءِ سیٹ ہالیگ بوتگ۔ اے ملک ءَ وتی جاگیر جوڑ کنگ لوٹاں۔